بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش شنگ و تالان انت برمش چہ ریڈیو تربت ءَ چہ میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ ہواری ءَ ایف ایم بینڈ 90.30 ءِ سرا۔ دیوان پہ شما سمبھینتگ و اڈ داتگ، بزاں مئے پروڈیوسر جلیل احمد بلوچ انت۔ و مروچی کہ مئے پینل آپریٹر و مئے تکنیکی کمکار خالد سہیل بلوچ و گوما انجینئر، شفٹ انجینئر شفیع احمد اپنے ڈیوٹی پر مامور ہیں ایچ پی ٹی میں۔ ان سے درخواست یہ ہے کہ تھوڑا سا ماڈولیشن بڑھا دیں تاکہ آواز ہمارے لسنرز کو صحیح طریقے طرح سے پہنچے، کیونکہ یہاں ہم نے کم کر دی ہے تو آواز تقریباً دھیمی ہو چکی ہوگی، کافی دشواری ہوگی سننے میں۔ تو درخواست ہے آپ سے کہ تھوڑا سا ماڈولیشن وہیں سے بڑھا دیں۔ تو اے من شفیع احمد ءِ گوما گپ و تران کنگا اتوں اور وتی مڑاداریں گوشداروکاں بگوشیں کہ زیکیں روچا منی غیر حاضری کمکے طبیعت ناسازی کہ یک وائرل انفیکشنے کہ کپتا ما کیچا، ما سرجمیں مکرانا بلکنا آ تپ، کلگ، سینہ و دماگانی بند بوگ۔ بلے ایشی ہواری ءَ پدا معدہ ءِ مریض ءَ را کمکے چو گنتر کن۔ ما پیش ءَ چو نہ بوتگ، بلے مرے دوران کمکے چو معدہ ءِ انفیکشن است بوتا۔ پمیشکا منا بیوار کتا، زیکیں روچا من دیوان کت نہ کتا، بلے یقیناً دیوان بوتا، جلیل احمد بلوچ ءَ کتا و شما وش کتا، پرچہ کہ دیوان ءَ اگاں ما ساڑی نہ بیوں تو دیوان ءَ یلہ نہ دییں۔ اگاں کسے اے دیوان ءِ توکا بہر زورگ لوٹی، مئے گوما ہمراہداری کت کن، مئے نمبر انت 03172446760 ءِ سرا گوما ہمراہداری کت کن۔ 0317 2446760 ءِ جند ءِ سرا۔ چو دود ءِ پدا مروچی ہم دیوان ءِ توکا ما جہد کنیں کہ یک چاچے دیوان ءِ توکا ایر گیجیں و ایر کنیں۔ اے چاچے راستیں پسہ مارا چہ شما چہ پکار بیتیں و چاچ یقیناً پریچگ بنتیں، چاچ ءِ پسہ نہ بیتیں۔ آ پریچگی انت کہ آ چی انت، اے بابت ءَ شما مارا گوشت کت کنے۔ مئے مروچیگیں چاچ چو اے رنگ ءَ انت کہ موتی بے رنگ و دروشم و سیاہ انت۔ موتی بے رنگ و دروشم ءَ سیاہ انت، او کیگد ءِ آسکی دیدگ ءِ براہ انت، ترونگلیں ارس چہ کدہاں پٹ انت، او پشت ءِ آدینک ءَ موتی بے مٹ انت۔ یک رندے پدا ما وتی چاچا گوشیں کہ باز ارزانیں چاچے، ایشی ءَ پریچگ شما یقیناً زانے کہ موتی بے رنگ و دروشم ءَ سیاہ انت، کیگد ءِ آسکی دیدگ ءِ براہ انت، ترونگلیں ارس چہ کدہاں پٹ انت، پشت ءِ آدینک موتی بے مٹ انت۔ پشت ءِ آدینک ءِ موتی بے مٹ انت۔ اے چاچا را شما پریچگ شمئے ذمہ واری انت۔ مارا شما اگاں پریچے اے چاچا تچک تچک ٹیلیفون ہم کت کنے۔ ما جہد کنیں کہ گیشا چہ گیش اے دیوان ءِ توکا ٹیلیفون ہوار بگیجیں۔ پرچہ کہ سہب ءِ سرا مئے دیوان بیتیں، چونکہ مرے دورا بجلیانی ہما لوڈ شیڈنگ ءِ سببا سباہ ءِ مساگ نہ بوگا ایں، کلکشان نہ بوگا ایں، بلے کیچ رنگ بوگا انت کہ اودا ہم شمئے میسج ہوار گیجگ باں و صدف دیوان ءِ توکا ہم شمئے میسج ہوار گیجگ بنت و گیشا چہ گیش آ میسج ءِ دیوان ہم، بلے ادا ہم ما میسج کم و باز ہوار گیجیں، بلکن شمئے کلوہ وانگ بنت۔ بلے اے دیوان کہ استیں گیشا چہ گیش ما شاں گوں شما تچک ء تچک نزیکی بہ بیتیں و سیادی ما بداریں، گپ و تران بکنیں و یک سرحالے، یک بنگپے ءِ سرا و لہتیں دریں دانکانی سرا گپ و تران بکنیں، ہمے چاچے سرا گپ و تران بکنیں۔ یک رندے پدا، موتی بے رنگ و دروشما سیاہ انت۔ موتی بے رنگ و دروشما سیاہ انت، کیگد ءِ آسکی دیدگ ءِ براہ انت۔ ترونگل ءِ ارس چہ کدہاں پٹ انت و پشت ءِ آدینک موتی ءِ بے مٹ انت۔ بہرحال، اے چاچ شمارا پریچگی انت و شمارا گوشگی انت کہ اے چاچ ءِ پسو چی انت۔ جی ہو۔ لہتیں دریں دانک گوشیں، پدا یک پربندی نیمگا رویں کہ ما دریں دانک یک برے گوشتگ اتاں، بلے آ وہدا مئے توار ساپ و سلہ نہ بوتا، نوں تقریباً ساپ و سلہ انت و شمئے گوشانی ندر انت و شمئے بہرہ مندی ءِ، بلکہ شمئے مئے گوما انٹریکشن ءِ گوں دل ءِ جہلانکاں منتواراں کہ وہدن پہ وہدن، وقت پہ وقت شما مارا حال دئے و دیوان ءَ کہ دیوان ءِ آواز چون انت، دیوان چون انت و چون نہ انت۔ ما یک ٹیلیفونی ہم پیداگیں، من نزاناں کئے، بلے آئی ءَ را ما اسٹے ٹیون کنیں۔ گوہریں دانک کہ واجہ رسول صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ فرمان انت کہ شما دائما راستی ءَ بگرت و راست بگوشت، پرچہ کہ راست گوشگ نیکی ءِ راہ ءَ پرینیت و نیکی مردم ءَ را جنت ءَ ہم بارت۔ ترس، اگاں کہ ترس و مان انت، بلے نجات ءِ سوب انت و دروگ ءِ تہا ایمنی المی ءَ ہم بیتیں، بلے بیرانی ءِ سوب جوڑ بیتیں۔ وہدے کہ گرمیں نان و گرمیں نارشت مئے دیما ایر کنگ بہ بنت، گڑا ما صبر کنیں داں کہ اے سارت بہ بنت و پدا نوں ما ایشانی ورگ ءَ بندات کنیں یا بنا کنیں۔ و ہمے پیما ناراضگیانی ہم گرمی ءِ وہدا یا تاجگی ءِ وہدا یا ہما ٹیما کہ نوک چے بوتا، گڑا ما خاموشی اختیار بکنیں۔ و آ داں کہ آ معاملات ءِ جند سارت بہ بیتیں، گڑا صبر کہ کنیں، یقیناً پدا رندا یک راہے ہم در کیتیں و پدا سہل و تران کنگ بیتیں۔ وہدے کہ تو چہ تہا پرشتگ ئے و تئی چماں دنیا ویران و کوراس انت، اگاں بہار بہ بیت، تئی ہیال ء ہشک و تاک ریچ انت۔ نوں ڈنی ندارگ گندگ بنت انت و نہ تہ ء مارگ بنت انت و مردم ہرچ لذت و وشیاں چہ زبہر بیت انت۔ وتارا ما شما کہ استیں بہ پہریزیں و ناراضگی میاریں وتی توکا، مردمگری بیاریں وتی توکا، کسان کسانیں گپانی سرا ما زہر مگریں۔ مروچیگیں بنگپ بزاں زہر گرگ بد برگ و چوناہا انچیں ہبرے، بلے ما گوں وتیگاں انچو نارضا ایں، ما گوں وتیگاں ہر وہدا ہمے ہیر جنیں کہ ایشیا منا اے تہمت جتا، ایشیا منی پشتا اے چگل کتا، ایشیا منا کسیں شر و مردار کتا۔ حالانکہ اے وڑیں گپے ہم نیستیں و پندل ساز پندل سازی و دومی مردمانا، وشیں مردمانا ناراض کاں۔ شریں مردم چاگردے ہما انت کہ مردمانا یکے دومی ء گوما دل پہ دل کاں، آہانی نیاما صلاح فیصلہ پیداک کنت و یقیناً، یقیناً پدا راہ ہما انت، ہرچ جنگ ء پڑ کہ استیں پدا ٹیبل ٹاک انت و پدا وشانی انت و پدا یکوئی و تپاکی انت۔ یک ٹیلیفونے گوما جوڑگ لوٹی، چارنے کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، قدیر بلوچ، من عبدالباقی جاپان، ریڈیو تربتا گوں ہم ترانا۔ جی، لک منتوار عبدالباقی جاپان۔ عبدالباقی جاپان، مئے توار شر پیداگی انوں شمئے گوشاں؟ ہاں، توار تی باز سپا و سلہ ایں، بلے گوانکو ء سرا آواز منی اندازہ نیٹ ورک شر نہ، بلے ریڈیو تربت ء آواز باز وش ایں انوں۔ انوں باز وش ایں، صاف و سلہ ایں۔ شفیع احمد صاحب، آپ کا بہت شکریہ، آپ نے جہاں سے ماڈولیشن دے دی، اور ہمارے لسنر بھی کہہ رہے ہیں کہ آواز صاف آ رہی ہے۔ شفیع احمد کا میں بہت بہت شکر گزار ہوں کہ اس نے آواز بڑھایا، اور ہر وقت ہمارے جو مراگش کے بندات ہوتے ہیں یا آخر ہوتے ہیں، جو بھی پرابلم ہوتا ہے تو ہم اس کو آگاہ کرتے ہیں تو فوراً اپنا ڈیوٹی نبھاتا ہے۔ سلامت رہے، اس کو میرے طرف سے، عبدالباقی جاپان کی طرف سے شفیع احمد کو بہت بہت سلام۔ جی، جی، وعلیکم السلام، آئی ء بھی وعلیکم السلام گوشتا۔ مئے جہد برجاہ کہ شما مارا کہ حال دی گڑا ما آواز آ ودا چی بڑھائینا۔ اور تو تچک تچک گوں شفیع احمد صاحب گوں گپ جت، یقیناً آئی ہم دل باز وش بوت۔ نوں تو ما گوشیں کہ کسانیں کسانیں گپاں چہ ما جنگ پیدا کناں و اے ناراضگی چنت وہد تک برجاہ مانیتیں و بازیں چاگردے توکا انچیں لہتیں مردم ہستاں کہ آ ناراضگی آناں طول دیاں، آ گیش کناں کہ ناراضگی گیشتر بہ بیتیں۔ آہانی وشی ہم ہمے ناراضگی ایں۔ و بازیں جاگہ بازیں وشی اے ہم بنت کہ سور و آروسی وشی بنت، چکے وشی بنت یا مالے وشی بنت یا سرکاری نوکریانی وشی بنت۔ ہمے رنگا لہتیں پندل سازانی وشی کہ دومی ء ناراض کنگ، جنگ و دعوی کنگ، اے ہما پندل سازے وشی انت۔ تو چے گوشے بابتا؟ ہاں، جی، کمو کاردام یعنی سر، مسئلہ ہستیں سر، تی آواز شر نہ ایں، بلے سر، من وتی گپا جناں، تی ما آواز، من تی گپا سرپد نہ بوتاں۔ سر، چون اے گپا گوشگاں کہ ہر وقت مردم ہما راستی ء راہا بگری، تو لازم یا وقتے صبر بکن، تو آ راستی ء یلہ مداں ہچبر زندگی ء توکا۔ تو آ لازم یا وقتے نہ وقتے سالے گوزی یا 2 سال گوزی یا کہ آؤکیں 10 سال گوزی، تو لازم، لازم سوبین بی، آئی ء نیکیانی برورد رسنتے۔ جی۔ جی سر، اے امتحان، قدیر جان، اے امتحان منی وتی سرا تقریباً 3 سال و 8 ماہ یا 4 سال قریب ء منی سرا وت گوستا۔ جی۔ بلے اے 4 سال درمیان کہ من چے وڑا زندگی گوازینتا، چے وڑا نہ گوازینتا، آ منی دل توکا ایں۔ بلے سک باز من تکلیفی شکار بوتگاں اور ادا چی بغیر تقریباً ما، تقریباً اندازہ 1 کلومیٹر فاصلہ شتگاں، جان ششتا و پدا وتی گد ششتگاں، پدا آورتگاں اے علاقہ توکا۔ تو مردم صبر بکاں، راستی راہ بگری، تو لازم یک مردمے کہ رکھ تو کارا بہ بے، یا کارگلے ء کارا بہ بے، یا باگے ء کارا بہ بے، یا کہ دگہ ہما روڈ ء شر کنوکے جاگہے ء کار کنگا بہ بے، یا جو بھی بہ بے، تو وتی شریں وڑی ء وتی ڈیوٹی ء بدیے اور راستیں وڑی ء ہما وتی راہ ء یلہ مدیے، تو لازم کامیاب بے سر۔ جی، جی، بالکل صحیح گوشگے عبدالباقی جاپان۔ گوں دل ء جہلانکی شمئے منوار ایں کہ شما بہر زورے، بلے مرچی منی طبیعت ہم شر نہ انت، دلا پروگرام نیات کہ من پروگرام نہ کناں، بلے جلیل احمد صاحب کہ استیں منا زور پرمات کہ ترا دیوان کنگی انت، جند دیوان ء۔ ہاں جی سر، قدیر صاحب، ما ریڈیو تربت ء باز باز منت وار۔ قدیر صاحب، من ترا وشیں حالے دیاں کہ ریڈیو تربت ء یعنی کہ کورا چہ ہما دست، مطلب میں پہل سرا بگر، پہنیں پہلا بگر تاکہ برو مند بلو آ۔ جی، جی۔ تو ایشی ء تقریباً آؤکیں 20 روچ ء، 20 روچ ء درمیان ء ایشی ء گوشداروکانی تعداد تقریباً منی اندازہ، من ء باقی جاپان ء ہم معلوم ء، تقریباً 20 25 مردماں چہ گیش گوشتگ۔ ما ایشی اے گپ ء ما ہما وہد ء تک باور کت کنیں کہ منا اے نوکیں مردم گوانک بکناں، منا ٹیلیفون بکناں۔ منی نمبر انت 03172446760۔ سر، مراگشاں بہر زورگاں، سر، مراگشاں توکا میسج کنگاں، مراگشاں توکا سر بہر زورگاں۔ سر، آ گوشگاں کہ مئے فون انچو بزی ہیں کہ بس مراگش 1 گھنٹہ یا 1 گھنٹہ یا سر مارا انو سر درائیں ہلکا و مند بلو بی بی یا کہ دشت بی بی یا کہ تربت درو گوشدارگاں۔ سر من بھی ٹرائی کنگا، آ بھی ٹرائی، آ اسا مئے نمبر سر کہ دوری مردمانی نمبر، سر تو وت سرپدے کہ مطلب اد نیٹورکانی مسئلہ بنتے تو نالا کنے ما تا 24 گھنٹہ نیٹورک تو کہ ما بٹن دبان سر لگی تے۔ جی، جی، جی۔ لک منت وار آہگے گما ہمراہداری کنگے وتی فیڈ بیک آنے دائیگے۔ ما سرپدا، سر ما چو سرپدا قدیر جان کہ ما جلیل صاحب حال دیا، ما آٹی بے حال بوتا، ما تو پروگرام بار زورتا، سر ترا بے حال دیا۔ جی، اور سر ما فقیر ندید صاحب باز باز منت وار، من ترا پر مہریں سلام۔ جی، سر، جی۔ آہین علاقہ تو سر مئے تعداد بڑھتا ہے۔ جی، جی، باز وشی بی، باز وشی بی کہ ریڈیو تربت ءَ را گوں زور و شور ءَ گوش دارگ بوگ ءَ، گوں جوش و جوزگ ءَ گوش دارگ بوگ ءَ۔ ما وتی کلیں گلیں گوشداروک قابل احترام انت و قابل سر احترام انت کہ آ وتی قیمتی وہد ءَ چہ وہد کشاں و مارا گوش داراں و پر مارا گوانک کناں و آ دیوانانی توکا بہر زوراں۔ ہمے رنگ و ہمے دابا کہ سوشل استان ءِ توکا ما یوٹیوب چینل ءَ ما اے دیواناں ریکارڈ کنیں و ہمودا ہم ایر کنیں، بزاں ٹٹ و دامگانی سرا ما ایر کنیں، دانکہ آ برجاہ بہ مانیت و برے برے کہ مردم کمکے تکانسر بیتیں، گڑا بروتیں ما ٹٹ و دامگانی سرا یوٹیوب چینل ءَ، اود بس جسٹ بلکی قدیر واحد، QADEER قدیر، و WAHID واحد۔ قدیر واحد ءِ نام ءَ کہ درج کن، گڑا اود قدیر واحد ءِ چینل پچ بی، اود مراگش ترتیب وار ہیر انت۔ ہما روچ کہ من دیوان کتا، یا برمش بوتا، یا گچین بوتا، اے دیوان کہ ما کتگاں۔ و ما وتی گلیں گوشداروکانا، نوکیں گلیں گوشداروکانا بگوشیں کہ ریڈیو تربت 4 جنوری 1981 ءَ ما تربت ءِ سرزمین ءَ، آئی ءِ اولی رند ءَ کہ آواز چست بیت کہ اے ریڈیو تربت ءِ توار انت۔ ما جہد کنیں کہ آ توار ءَ را کسیں 41 پیسرے، 41 سال پیسرے کہ یک عمرے، غالباً منی ہم عمر انچو نہ انت کہ اودا دیوان بوتگاں، بازیں دیوان بوتگاں، استاد اور طالب علم بوتا، عقل کشان بوتا کہ عاقل صاحب اودا کتا، حمید شاکر صاحب کسیں دیوانے کتا، شمے ٹیلی فون، حفیظہ بلوچ ءَ کسیں زالبولانی واسطہ دیوان کتا، زالبولانی دیوان، اکبر میاں صاحب بوتا کہ آ زمانگ و آ دور و باریگاں ورناہانی دیوان آئی ءَ کتا۔ و ہمے اے دابا اسلم جاوید صاحب بوتا، شمے دلپسند و گپا چی گپ در کیتے۔ عاقل بابا صاحب ءَ کتا، میرے دیوان بوتا، عبدالصمد بوتا و غلام رسول رونق بوتا، عطا شاد ہم بوتا، ناکو لشکو ءِ نام ءَ زانگ بوتا کہ آئی ءَ ہم ہمے ریڈیو تربت ءَ دیوان کتا، ڈاکٹر مالک صاحب ءَ ہم دیوان کتا، زبیدہ جلال صاحب ءَ ہم دیوان کتا۔ و ہمے رنگ و ہمے دابا کہ گھر آنگن یک دیوانے بوتا اردو ءِ توکا، مہجبین شیرانہ کہ مرے دوراں یک منسٹرے و آئی ءَ ہمے دیوان کتا۔ یک جستے کہ ما اے دیوان ءِ توکا چاچ پریچگی ایں، چاچ پریچگ باں و جست پسہ کنگ باں، موتی بے رنگ، موتی بے رنگ و دروشما سیاہیں۔ موتی بے رنگ و دروشما سیاہیں، انور جان ترا آوار گیجیں۔ موتی بے رنگ و دروشما سیاہیں، کیگدے آسکی دیدگے براہیں، ترونگلیں ہرس چہ کدہاں پٹ انت، پشت ءِ آدینک موتی بے مٹ انت۔ اے جست شمارا پریچگی انت و ہمچو کہ ما گپ جنگ ءَ انت، تران کنگ ءَ انت وتی دیوان برمش ءِ توکا کہ زہر گرگ، بد برگ، چاگردی دیمرویانی دیما اڑانگ دور دیگیں اور چاگرد ءِ توکا، چاگرد کہ ناسلنگ ہم بہ بیتیں، چاگرد ءِ توکا کہ نشہ ءِ آماچ بہ بنتیں، مہلوک گوں نشہ ہاں دزگٹ بہ بنتیں، انچو کہ واجہ گوشنت و زانتکار و کواس گوشنت کہ انو تو برو ٹماٹر و پیماز ءِ دکان ہم ترا نشہ ای چیز ساز سامان دست کپی و انو اتفاق ءِ توکا ہچ وڑیں اتفاقی ما نہ گندیں کہ مئے چاگردی ردا لوگ کہ جوڑ بوتگاں، پیش ءِ زمانگاں اشرکاری بوتگاں، یک مردم یا دومی مردم ءِ کمک کتا، یک مردم یا دومی مردم ءِ دردوار بوتا و یک مردمی ءِ کہ استیں، ہرچ وڑا وتی وسیں جہد کتگاں پہ دومی ءِ مدد و کمک ءَ۔ بلے مرے دور ءِ توکا برات گوں براتا زہریں، اگاں یکیں کمپان ءِ توکا پتی پیراسی، پت و پیرکی ہما میراثے بہ بیتیں، معروثی بہ بنتیں ہما زمین، گڑا منا گیشینگ دیگ بوتا، من دیوالے جوڑ کناں پہ وتا، برات منی گوما زہریں۔ ایشی ءِ بنکی سبب چے ایں کہ گونڈیں گپانا ما دلا کنیں و اے کسانیں کسانیں گپ کہ استیں مزنیں جنگانی سبب جوڑ بنتیں و اے جنگ کہ استیں ہچ وڑیں رنگے نیاریت اور ما اے جنگا چہ وتارا بہ پہریزیں، وتی چاگرد ءَ بہ پہریزیں۔ چاگردی دیمروی ءِ پڑا مئے نوجوانانی کرد زانگ بہ بیتیں، چاگردی دیمروی ءِ پڑا مئے زالبولانی کرد زانگ بہ بیتیں، مئے پیرین و کماشانی ہم کرد زانگ بہ بیتیں کہ اودا مارا مئے رول چی ایں، مارا کجا رول اودا طے کنگی۔ بازیں گپ نہ جنیں کہ منی ہم طبیعت کموکی ناسازیں، بلکہ شما محسوس ہم کنگ ءَ گٹ ہم نشتہ۔ تپ ہم کم و باز پرے، بلے دو دانہ پیناڈول زندہ بات وارتگو۔ انشاءاللہ گوں شما گپ و تران کنیں۔ انور رونکی گوں ما ہمراہداری کنگ ءَ انت۔ جی انور جان۔ سر، دوستاں چہ پیشی دعا اش انت کہ تو جلدی صحتیاب و تندرست بہ بات ئے۔ آمین بات۔ و کلیں نادراہ، کلیں مریض کہ یک وائرل انفیکشن ہے، اے وائرل انفیکشن ہر سردی ءَ کیت ہیں، بلے اے اگاں کسی ءَ نہ گتا وتی تیاری ءَ بکن، وتارا بشان ءِ توکا بند مکن، بلے اے ہم آئی ءِ واسطہ ہستیں گوں نقصان بار نہ۔ اور ما جہد کنیں کہ ڈاکٹر بیزن صاحب ءَ گوں ما کہ تچک تچک ٹیلیفون لائن ءَ ملاقات کہ بیتیں گڑا ما آئی ءَ را جست کنیں کہ اے وائرل انفیکشن چون و چہ وڑ کیت، چون مردم ءَ را اٹریکٹ کن، ایشی ءِ نقصانات چی ہاں، او ایشی ءِ احتیاطی تدابیر چی ہاں۔ بلے چوش کہ واجہ گوں ما ملاقات نہ بوت، او میسج منا داتے کہ ما یک سفرے آں۔ جی ہو۔ جی۔ سر، درست است کہ سر تو کہ کمو ساری ترا نام گرگا تے اڑو جنجال ای سسٹمانی ای ہما مردماں کہ دومی ءِ نقص، دومی ءِ تکلیفی، دومی ءِ پریشانی ءِ پشتا آ پہ وتا یک پائدگے شوہازاں، و پہ وتا یک سکونے شوہازاں۔ بلے آ اے سرپد نیا کہ تو وھدے کہ دومی ءِ راہ ءِ توکا اڑانک جوڑ کنے، دومی ءِ منزل ءَ مشکل کنگ جوڑ کنے، دومی ءِ واسطہ تکلیفی باعث جوڑ کنے، تو وتی واسطہ یک انچیں چاہے یا وتی واسطہ یک انچیں تہاریں راہے درگیجگا کہ ایشی آسر تہار بربادی علاوہ ہچ نہیں۔ جی، جی۔ وھدے کہ تو دومی ءِ واسطہ مصیبت چے جوڑ کنے، اللہ تعالی ہمے مصیبت واپس کاری تئی سرا دور داں۔ او ایشی کہ اے ہر یک نوجوانے، یک چاگردے نندوکیں مردمے وتی ہما ذمہ داری ءَ کہ منی ذمہ داری چاگردے توکا چی انت، او چاگردے محفوظ جوڑ کنگ ءِ واسطہ، چاگردے دیمروی ءِ واسطہ، وتی ہمے علاقہ ءِ واسطہ منی ذمہ داری چی انت؟ کسے کہ وتی ذمہ داری ءَ سرپد بی کہ منی ذمہ داری چی انت، گڑا چاگرد ءِ توکا ہر چوڑیں جنجالے بیت، ہر چوڑیں اڑانکے بیت، او پہ مچی ءَ، پہ یک و تپاکی ءَ جیڑہ مردم حل کت کناں و چاگرد و چاگرد ءِ نندوکیں مردم ہر وڑیں مصیبت ءَ چہ رکت کناں سر۔ بالکل، بالکل، بالکل۔ صحیح گوشگ ءَ ات، راستیں گپ جنگ ءَ ات، انور جان چہ ایرونک ءَ گوں ما ہمراہداری کنگ ءَ۔ چاچے پسہ شمئے کہ راستیں نیستیں کہ موتی بے رنگ و دروشم ءَ سیاہ انت و کیگد ءِ آسکی دیدگ ءِ براہ انت۔ چاچے سر، چاچے کہ من دگہ ٹیم ءَ وڑے کہ بلے مرچی دل گوشاں کوہنیں گانے، کوہنیں ترانگے ءَ کمو بہ کپاں۔ گانا، گانا، گانا ما گوش یار۔ گوشی گانا آئے یا نہ آئے، گانا، گانا چاہیے۔ من ترا چنت بارا گوشتا کہ سوتے، سوتے سر۔ سوتے، گندے نا۔ گندے، چنچو لوٹاں ترا تو منی بے نہ بے، ایشی تو کوہنیں یادے، کوہنیں چی لوٹاں ترا تو منی بے نہ بے، آ منی قصہ، ہمیشی نا؟ ہمیشی۔ عاصم بلوچ ءِ توار۔ عاصم بلوچ ءِ توار۔ منا یاد انت کہ مئے گلیں گوشداروکے ءَ سن 2014 چہ پسنی ءَ چہ مارا فون کتا، آئی ءَ وش گٹی ءَ وش الہانی ہمے سوت ءَ را گوشتا، بلے مرے دورا آ مئے گوہارک گندگ نہ بیت او آئی ءَ باز وش گوشتا، اے سرجمی ہمے سوت ءَ را گوشتا، چنچو لوٹاں ترا، تو منی بے نہ بے، آ منی قسمت ءَ۔ آ منی قسمت۔ دلگوش ءَ گوں اے جوانیں پربند ءَ کنیں، پدا کائیں گوں شما حال احوال کنیں، اسٹے ٹیون۔ وش اتک کہ شرمنداں گوشنت کہ انسانانی توکا ہم ہوشیاریں انسان ہستیں، بزاں ہوشیاریں انسان ہستیں۔ او چاگردے توکا ہر چاگردے بہ بی، چہ آ بلوچی چاگرد بہ بی، آ چہ انگریزانی چاگرد بہ بی، یا فرشیانی چاگرد بہ بی، یا آسٹریلیانی، یا فرنچانی، یا ڈچانی، کہ آودا ہوشیاریں یا ہوشیاریں مردم سک باز مان بیت۔ او آ ہوشیاریں مردم وتی ہوشیاری ءَ و پیش داراں، بلے رندا آنی مکر و فریب کہ گندگ باں، تا آ کوچرائی ءَ ہچ پیش داشت کت نہ کناں۔ ہمے رنگا گوشنت کہ یک بے لٹکیں روباہے، او روباہ ءِ لٹک یک ویلے ءِ سرا برگ بوت۔ گڑا یک روچے بے لٹکیں روباہ ءَ آ دگہ جنگل ءِ روباہاناں گپتگ ات کہ تئی لٹک کج انت؟ گوشتی کہ من وت وتی لٹک برتگ۔ جیو، من وت وتی لٹک برتا۔ یک ٹیلیفونے ہم پیداکیں آرگلے، بلے آرگل ءَ را کمکے اسٹے ٹیون کنیں، سرجم کنیں، قصہ کا کسانکیں نا، قصہ بکاموز انت۔ گڑا یک روچے ہمے بے لٹکیں روباہ ءَ جنگل ءِ آ روباہاناں گپتگ ات کہ تئی لٹک کج انت؟ گوشتی کہ من وت وتی لٹک برتگ۔ اے وڑا باز سبکتراں و بے لٹکاں منی ہیال ہم راحت تر انت۔ گڑا یک بے عقلیں روباہے ءَ ایشی ءِ ہمے گپ ءَ را وتی مجگ ءِ تہا نندارینت و آ شت و وتی لٹکے برت و سک درداں ناتاہیر کتگ ات و شت ہما بے لٹکیں روباہ ءِ کرا و جستی گپت کہ تو چوش گل ات ئے کہ من لٹک وت دور کتا و من انو سبکتراں، گڑا من چتور دردانی تہا آں؟ اے وڑ بزگاں۔ گڑا آ دومی روباہ ءَ گوشت کہ جاک مکن، کوکار مکن، ہچ مگوش، درد ءِ نام ءَ مگر کہ آ دگہ جنگل ءِ روباہ اش کننت و وتی درداں چیر دیگ ءِ جہدا بکن و مرداں مردی درستانی کرا ہمے بگوش کہ من چنچو سبکاں دانکہ درست انچوش مئے وڑا بکننت و مئے تہا ہچ پرک ہم مبیتیں۔ اے وڑا من و تو ظاہریں، بلے درست انچوش کہ مئے وڑا وتی لٹکاں کہ برنت، دانکہ آیانی دپ ءَ مئے کلاگ ءِ بندگ ءَ بند بہ بیت۔ گڑا رندا آ جنگل ءِ تہا بے لٹکیں روباہ انچوش باز بوت کہ ہرچ روباہے ءَ لٹک پر ات، آیانی سرا کندتش و کلاگش بست۔ نوں اے گپ ءِ مقصد ہمیش انت کہ ہوشیاریں روباہ، ملا روباہ سک ہوشیاریں، بلے گوشداریں یک ٹیلیفونی ہوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، من آرگل دشتی چہ پلیں دشت ءَ چہ۔ تو وش جوڑ ئے، تو طبیعت وش انت؟ جی، منی سنگینیں گوہار، ما طبیعت کمکے ناساز ایں، بلے وش ایں، شگر اللہ ءِ۔ ما دعا کنیں کہ اللہ پاک تئی طبیعت ءَ زوت ءَ چہ زوت وش ءُ صحت یاب بکن۔ چون دعا کنے پہ منی حقا؟ ما گوشیں اللہ لالا قدیر ءَ مئے برات ءَ جلدی وش بکن، صحت یاب بکن، ریڈیو ءَ بیا پدا مراگش بکن۔ ما گندے بوتین، ما زانے چے گوشتگا؟ ما گوشتگا، یا اللہ لالا قدیر واحد ءَ وش بکن، او آئی ءَ را کہ تو وش کنے، ما پسے ہیرات کناں پہ تو۔ شما کنجوس ئے۔ تو گندے کنجوس۔ ہاں، یک مردمے انچو کول کت کہ منا اللہ کہ بچے داں، گڑا ما ضرور یک چیزے کناں۔ یک چیزے کناں۔ گڑا اے شت ملائے کرا، اللہ اشی را امیتے کت، ایشی لوگ بانگا را۔ گڑا اے شت ہما ملائے کرا کہ ما وا اے وڑیں کولے کتا، بلے ما نام نہ گپتا کہ ما چے کناں۔ گڑا ملا گوشت کہ گڑا تو پسے بکش یا کہ قرآن شریف ختمہ بکن۔ اے مرد شو لوگا سوچ و پگرا لگت، گڑا گوشتی، ما بازار دوریں، پدا برویں، اودا بازارا پسے بزوراں، بہتر ہمیشہ قرآن شریف ما ختمہ کیں۔ جی، چوشیں مردم بھی برات بھی۔ گڑا تو انچو بکن، دو چیز تو یکے و بکن، یا پسے بکش یا قرآن شریف ختمہ بکن۔ جی برات، مرچی منی واجہ برات خالد سہیل ءَ سلام سر بات، آئی ءَ سلام دات وت علیک نگی ہاں۔ خالد کرا مائک کے مسئلہ ہیں۔ اب تو مائک برات مائک کے مسئلہ ہی نہیں، اگر انہاں تو وت گوشے کہ سلام دات وت ریڈیو تی مانا۔ نہ، من گوشیں خالد بھی گوشیں، بلے خالد گوشیں من تا یہ کمرہ بیائیں، پدا اودے سسٹم ڈاما ڈولو بھی، مسئلہ بھی۔ جی، برات، برات خالد کرے برات، میں کش وڑی بکنے، جلدی شر بکنے۔ ہاں، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے وڑیں فرمائش شمئے ہستاں، ایشانا ہم پیلو سرجم کنے۔ یک روچی ما اچھی پروگرامے ترتیب دیں کہ وتی کارندہانی گوما گند و نندے بکنے۔ شما چے گوشے؟ جی برات، اے باز جوانیں گپے، شریں سوچے، اگاں تو پہلے اے وڑا مطلب بکنے، مراگشے بکنے۔ جی، جی، انشاءاللہ کنے۔ کچھ باتیں، کچھ یادیں، کچھ باتیں۔ گڑا ما کنیں کہ ما ریڈیو چون اتکگیں، اور ریڈیو شوق منا چون بوتا، اور ما چی ریڈیو توکا دیستا، کجام کجام تجربہ تو کتا کاری قسم گوما سرگوست بوتگاں، ما اے چیزا آہاں جست گریں، اور آ گوں شما گپ و تران ہم کنیں۔ جی، بگوش کہ ما گوشیں گندیں کہ چاگرد توکا زہر گراگ، ناراضگی، یکی دومی گوما، برات براتے گوما مڑتا زہر ہے۔ اور اے وڑیں گونڈیں گونڈیں گپانی سرا بلاہیں بلاہیں جنگ ودی بنتیں۔ ایشانی بندات چہ کجا بیتیں؟ منی نزاں زالبولاں چہ بیتیں۔ تو چے گوشے؟ جی برات، انچو گوشش کہ تو چارتا پہ دگرا جنے، الما وتا اے کپے۔ بایدیں مردم پہ دگر واسطہ شریں سوچ بداری، الما دیما کامیاب بی۔ مرچی دور توکا ما بچاریں چاگرد توکا مردمانی سوچ کسانے، آ پمیشکا چوشیں جیڑہ و جنجال پیدا کت کنن۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اگاں مردم مزنیں سوچے، مزنیں کرد واہند بی، الما دیمروی کن، شر بی، آ چوشیں جنجال جیڑہ پیدا کت نہ کن، وتی چاگرد توکا یا وتی ماحول توکا یا وتی برات گوار گوما۔ تو مرچی باندا مردم سوچ کسانے، آ پمیشکا چوشیں جیڑہ و جنجالانی آماچ بی، دومی واسطہ بھی جیڑہ و جنجال آیانی راہ سرا بھی چوشیں پیدا کنن۔ جی، جی۔ بلے بایدیں ما وتی چاگرد ءَ بچاریں، مردماں بچاریں، بایدیں ما یکے دومی ءَ مدد ءِ جاگہ ایں، کمک ءِ جاگہ ایں، ما مدد ءُ کمک ءَ کت نہ کنیں۔ آئی بایدیں راہانی سرا جیڑہ ءُ مسئلہ پیداک مہ کنیں کہ آ دگہ جنجال ءُ مصیبتی ءَ بدل کپی، بجائے مدد کنگ ءَ جی۔ بالکل صحیح گوشے، جوانیں گپ اتاں، اگاں تئی گپانی سرا عمل بہ بی تو یقیناً چاگرد پلگار بیت۔ لک منت وار موتی۔ ہما روچی نا۔ او ہما روچی شعرا ہم بوان، بلے موتی بے رنگ و دروشما سیاہ انت، کیگد ءِ آسکی دیدگ ءِ براہ انت، ترونگل ءِ ارس چہ کدہاں پٹ انت، پشت ءِ آدینک موتی بے مٹ انت۔ اے چی ئے؟ جی، بس من زانت کت نہ کناں، انچی بلاہیں چاچ کارے، مئے پورا دماغ ذہنا چہ ڈنا۔ آؤ، ٹھیک ہے۔ بگوش شعر گڑا۔ اے شعر اسپیشل من نیما کہ ندر منی برات خالد سہیل ناما، انور بلوچی ناما و تئی جندے ناما۔ جی، ارشاد۔ پتی بچکندگاں دل گشے یار بی، پتی بچکندگاں دل گشے یار بی، روچی الم منی گوں تو دیدار بی۔ واہ۔ اپتی رنگا سبا دل نہ لرزی چہ تو، اپتی رنگا سبا دل نہ لرزی چہ تو، ماہ دروشم گشے روچ دشتار بی۔ اے ہما جاگہ انت، اے ہمائیں گنوک، اے ہما جاگہ انت، اے ہمائیں گنوک، واد گندی گلاب بے سما سار بی۔ واہ واہ۔ مرچاں اختر گماں باز رنجی کتا، مرچاں اختر گماں باز رنجی کتا۔ واد گندی گلاب بے سما سار بی، واد گندی گلاب بے سما سار بی۔ سلامت باتے، روچ تی وش بات۔ جی، تو انی چونیں دابے ءَ رجینتا۔ منی نام گوں وتی نام ءَ جڑینتا۔ تہے درداں منا پروشتگ مروچی۔ منا چو پہتہیں ریشا کدینتا۔ منی جندے گالاں و یقیناً شمارا دوست بوتاں۔ مئے بازیں گلیں گوشداروکاں کہ گوں ما ہمراہداری کنگ لوٹگا انت و ما کلوہ راہی کنگا انت و گوشگا انت۔ دعا کنگا کہ دعا انت گوں اللہ پاکا، دعا انت گوں اللہ پاکا، دعا انت گوں اللہ پاکا۔ تلگونے پیداکے۔ بلے اکبر آوارانی ءِ بھی ہستیں توارے، اکبر آوارانی ءَ گوشداریں، ایشی ءَ را اسٹے ٹیون کنے، بزاں داریں پل پشت ءَ گپ جنے، تنا وہد تک اکبر آوارانی کہ چہ دبئی ءَ مئے گوں ہمراہداری کنت، پیراندار آواران ءِ نندوک انت۔ جی اکبر جان۔ السلام علیکم، دروت و درہبات منی پلیں چاروک و گوشداروکاں، اللہ شمارا مدام وش و سلامت کنت۔ من اکبر آواران پیراندر والا پرمہر سلام شمارا سر بنت و اللہ شمارا وش و سلامت کنت و امروز ءِ بہاراں کنت، گم و گڑتیا چہ شمارا برکینیت۔ شمئے چینل منا ہمک دوست پسند بی کہ من مدام شمئے چینل ءَ چاروک و رچاروں۔ ریڈیو منا باز دوست پسند بیت و اے یوٹیوب چینل شمئے ہم منا باز دوست پسند بیت و مراگش کایاں منی دل باز وش بیت۔ بلے منی پرماش یک سوتے سبزل سامگی توارا کہ من پیشا نہ بوتاں چشیں دلگنوکے، بلے کار پد ہما دلبریگاں۔ من پیشا نہ بوتاں چشیں دلگنوکے، من پیشا نہ بوتاں چشیں دلگنوکے، بلے کار پدوا ہما دلبریگاں، بلے کار پدوا ہما دلبریگاں، من پیشا نہ بوتاں۔ واہ واہ، زبردست، زبردست اکبر جان۔ کلیپنگ فار you, بزاں تئی واسطہ کموکے چاپ ما جنیں و یقیناً تئی توار چو سبزل ءِ چہرگ ءَ جنت و سبزل سامگی بلبل ءِ بلوچستان بوتا کہ آئی ءِ توتی لسانیں توار نہ ایوکا بلوچستان ءِ کنڈ کنڈا بلکن سرجمیں میان استمانی تک ءَ ہر جاہ کہ بلوچ نشتا گڑا آ ہرا دوست دارگ بوتا، گوش دارگ بوتا، پسند کنگ بوتا۔ مئے بازیں گلیں گوش داروکاں مئے گوں ہمراہداری کنگا ہاں، گوشیں کہ السلام علیکم لالا جان، چونیں تئی، چونے تو؟ من ارشاد کریم کوچو کلانچ چی مارا گوشداری دیوانا دوست داریت۔ جی سلام، گوشگائیں کہ نصیبہ نازارا و لوٹ حمزہ امین توار شما سوتے لوٹ کتا، شما لک منت وار آگے گوں ہمراہداری کنگے دیوانا بہر زورگے۔ سر شمئے آواز جہلیں، من نزاناں نامے نبشتہ نہ انت۔ و دگہ مئے گلیں گوشداروکے کہ مئے گوں ما ہمراہداری کنت، آخری 398 نمبر انت، مہر جان مہر۔ گوشیں کہ او ملک جان، چہ سری کلگ ءَ گورکوپ ءَ چہ گوں ما ہمراہداری کننت ءُ دیوان ءَ دوست دارگ ءَ ہم۔ گوشیں کہ برات شما جوڑ وش ئے، بالکل ما وش جوڑ برابر آں۔ اے دمان ءَ شما نشتگ ئے دیوان ءَ گوں دل ءِ حب ءُ واہگاں گوش دارگ ءَ، شمئے لک منت وار۔ آواز دست ءَ چش کتا، اے دست بلے پہ ما ہیدے ءُ اے دست ءَ چش مکن، بلکنا انگریز گوشاں ہمے وڑ کہ تو گوشگ ئے بلے مئے کرا چشیں منت دیگ۔ انور ایرونکی گوشگ ءَ کہ آواز برابر ایں۔ 6 بجو، 3 بجو 26 منٹ ءَ، 6 بج نہ انگت آوا۔ جی۔ ہمے رنگ ءَ مارا ہمراہداری کنگ ءَ توار ساپ نہ ایں، ریڈیو ءَ تئی نام ہم نوشتہ نہ ایں۔ 6019 تو مارا نام وتی نوشتہ نہ کتا۔ نوشین دشتی سلام دیگ انت، وعلیکم السلام۔ گوشگ انت کہ چون ئے شما، وش ئے جوڑ ئے؟ بالکل ما وش جوڑ برابر انت، دیوان باز وش انت، لک منت وار منی بانکیں گوہار نوشین، دیوان ءَ دوست دارگ ءُ گوش دارگ ءَ اور دیوان ءَ پسند کنگ ءَ۔ ما ہمک روچ گوں دل ءِ حب ءُ واہگاں شمئے دیوان ءَ گوش داراں ءُ سلام پہ کلیں، کلیں گلیں گوشداروکاں۔ وتی شاعری بوان دیوان ءِ توکا شاعری من دو بند، چار بند انچیں ونت۔ طبیعت چون انت تئی؟ گوشگا انت ہانی، ہانی بالکل من وش جوڑ برابر آں۔ اور ہمے رنگا من عرفان ناز چہ پلیں پنجگور ءَ پر مہریں سلام گوشگا انت کہ سرقدیر جان سلامت باتے، حال کن تو چون ئے؟ بالکل ما اے دمانا وش ایں، جوڑ ایں، کمکے پیناڈولانی اثر است ایں۔ رندا بارے چون بی۔ خیر، یقیناً، چے گوشنتے؟ اے لہتے وائرل انفیکشن باں، اے یقیناً مردمان وتی انگیرا زوراں تریں جان، یقیناً تریں جان برے برے نادراہ بیتیں و برے برے مینٹیننس ہم لوٹی۔ و چے گوشنتے؟ اگاں ما گوشاں کہ گیرج ہم روگ لوٹی، بلے مئے گیرج اسپتال ایں، اسپتال توکا مئے مستری ڈاکٹر انت و ڈاکٹر شمارا نہ گوشی ناراض مہ بے، پرچہ کہ مرچی من ڈاکٹری منا دست نہ داتا۔ خیر، ریڈیو توار شما کہ ماشاءاللہ سک صاف انت، ما پنجگورا اور رسول بخش توارا شما لوٹی کتا جہد کنیں کہ بیارن نے۔ دگہ مئے گلیں گوشداروکے گوشیں کہ قدیر جان، شمے وش ئے، بالکل من مجیب عثمان چہ ہوشابا چی۔ مجیب جان ٹاٹا بائے بائے ترا گوشے۔ اے دمانا کہ دیوان وہد پاس ہلاس بوتا، یک ٹیلیفون ایوکا ہوار گیجیں، اگر کسے خوش قسمتے یک منٹے آئی واسطہ ہستیں کہ آ چے گوشگ لوٹی، او اگر چاچے پسہ دیگ لوٹی، چاچے پسہ مروچی ہم کسا دات کت نہ کتا۔ موتی بے رنگ و دروشما سیاہ انت، کیگدے آسکی دیدگے براہ انت، ترونگلیں آرس چہ کداں پٹ انت و پشت ء آدینک موتی بے مٹ انت۔ ایشی ء را من یانا یقیناً شما زانت، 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 کمکے ہیر تیر تو بارگ بارگ بکول من دیانے گوش بدارے، گڑا شمارا پسہ و رسیت۔ لوٹے اجازت، کسا ٹیلیفون نہ کت، اے وہدی مئے گچینی وہد و پاسانی ردا 3 بج و 59 منٹ بوتگاں۔ یک سوتے گوش داریں، سوتا چہ پد ٹچ اٹ کنے، گڑا نیوزانا لہتے من دلگوش کنے۔ اجازت چہ شما چی، اللہ گنجی رحمتانی باہوٹ کرتے۔